شیر خدا ذکر وکوای دا خوشی یسو کچانی رسول الله لخت جگر لور مبارکا سیدہ فاطمہ زہرا نم مبارک واخستو وای پلانکے خوشی یسو نا سهراب خان دا در ثابت کړلا چې حسنین کریمین اهل بیت رسول دا شیگانو ندی دا خو سنیانو سبحان الله دا خو عاشقانو دي دا خو مجدي او مجدي دوی وای خلکو مختا کیږي جناب رسول الله مبارک وای مینه در باندې ضروری ده زه محبت ور سره کوم زما رب محبت ور سره کوي او پروردگار عالم چې څوک محبت ور سره کوي لا هو سره ته محبت کوي سبحان الله امام الانبیاء جناب احمد مجتبی محمد مصطفی صلی الله علیه وسلم تشریف فرما دا چادر مبارک بزان بندی دسی اچولای دا حضرت علی شیر خدا راغی حضرت علی شیر خدا کرم الله وجه الکریم رسول الله مبارک صادر مبارک پیس کده سپور تکړه پلوې پور تکو حضرت علی شیر خدا کرم الله وجه الکریم بری صادر مبارک کی ځان سره پټ به لیک جنوزی دی رسول الله لور مبارک راضی سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا صادر بل طرف ندس پورتکئی رسول اللہ مبارک خپل لور مبارک مدے چادر کی لزان سر پٹک رلا یاد رسول اللہ شائستان مسئی امام حسن را گئی ہگئے پا چادر کی لزان سر پٹکو امام حسین را گئی ہگئے پا چادر کی لزان سر پٹکو اللہ مزے کی بات بتانے لگا سنو ایمان والو تو چادر کی سو کسان راغلو اول کو جناب محمد رسول اللہ دوم حضرت علی شیر خدا دریم سیدہ فاطمہ الزہرا سلام امام حسن پنزم امام حسین سو کسان دی پنزا زور ہوایا پنزا خلق وائی نا خلق نہیں بلکہ عاشقان خلق وائی وہی ہمیں پنج تن سے پیار سبحان اللہ پنج تن سے پیار ہے میں آج بتاؤں گا پنج تن کیا ہے پنج منے پنز تن منے کسان تو یہ مبارک چادر لاندی دی رسول اللہ مبارک چادر پنز کسان دی رسول اللہ مبارک حضرت علی شیر خدا یہ رسول اللہ لر مبارک سیدہ فاطمہ او حسنین کریمین وا دری او دو پنز کسان چادر مبارک لاندی دی رسول اللہ مبارک ای مولا پروردگار عالم اللہم ہاولائی اہل بیتی پروردگار عالم دازما اہل بیت کا قرآنی میدا خاندان میدا زو سوال کوما دعا کوما اہل بیت میں جنت ورکا اللہ اہل بیت میں جنت ورکا جنت ورکا جنت ورکا سیدہ فاطمہ زہرا دی چاپ ذکر چیز نن مجرا جمع سلیو آج ورتکوی یا رسول اللہ ایز ماں بابا جانا اے دی حسنین و نانا جانا اے دی نبیان و سلطانا ایز ماں بابولا اہل بیت اللہ پارا مجل پارا تی جنت سوال دی وہ کہو یا رسول اللہ کم خلق سی مینا را سرکوی آغا بسکی آغا بسکی مجد ذکر محفلو نا بوجو جوڑوی مجلسو نا بو جوڑوی مجد پارا با خیراتو نا کوی یاران دوستان خپلوان برا بولی مجد ذکر محفلو نا بو جوڑوی آغا خلق بسکی رسول اللہ مبارک اور تو لورے میں پریشان کیزا تو با ہم جنت در سرزی محبین بم جنت در سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت شان اہل بیت شان اہل بیت شان کربلا علماء اہل سنت زکا خواشک سڑائی وائی اردو مانے پوہے گیا چاہ پوہے گیا اگر دلاس پوہے بالکل چاہ پوہے گو پوہے گئی بیدر توایم عاشق سڑی ایچا ورد کمالے کڑے دا سوائی وہ یا رسول اللہ دوزخ تیری ناراض طبیعت کی سزا ہے دوزخ تیری ناراض طبیعت کی سزا ہے اور جنت تیرے بچوں سے محبت کی جزا ہے جنت تیرے بچوں سے محبت کی جزا ہے سکہ امام الانبیاء وائی وَيَا خَلْقو مَمْ مَاتَ عَلَى حُبِّ آلِ مُحَمَّدٍ مَاتَ شَهِيدًا اے خلقو کہ پکور کی پخپل کٹمانی پروت پہ اور مرگ نظر آگئی شرط یہ ہودا کہ زڑکی دی زماد اہل بیت و محبت بھی رسول اللہ مبارک وائی کہ پزڑکی زماد کورنی دا خاندان اہل بیت و محبت بھی کہ پخپل کور کی پکٹ پروت بھی اور مرگ نظر آگئی مرگ وجہ سے عام مرگ نبی شہادت مرگ نبی سبحان اللہ